دوستو، اڄ اے کٹھ، اے ساݙی دوست، اے ساݙی سنگت، اے آئن ملک ظفر کھرل سئیں کوں مبارکباد پیش کرݨ۔ اڄ فیس بک دا الیکشن ہے، کوئی نواں سسٹم چلیے، جیندا غالباً کافی دوستیں کوں پتہ کائنی کہ فیس بک دا الیکشن وی ہوندے یا نہیں ہوندا، او کیا ہوندے، کیویں ہوندے۔ کافی دوستیں کوں ہیں ٹائم تک تجربہ کائنی، لیکن جنہیں کوں تجربہ ہے یا پتہ ہے، او مطلب ایندے وچ حصہ گھندے رہ ڳئن۔ اڄ مقابلہ ہے اپݨا ظفر بھائی دا تے ہک گبول قوم دا ٻچہ ہے، وسیم ناں ہے غالباً اوندا۔ تاں مقابلہ سارا ݙینہہ کانڈے دار رہ ڳئے۔ شام کوں جئیں ٹائم فیصلے دا اعلان تھئے، ملک ظفر کھرل صاحب نے 134 ووٹاں توں لیڈ ماری ہے۔ تاں میں سب توں پہلے ملک ظفر کھرل صاحب کوں مبارکباد پیش کریساں کہ اے تاں فیس بک دا الیکشن ہے، اللہ سئیں کامیاب کیتے، انشاءاللہ آوݨ والے الیکشن وچ وی اللہ سئیں کامیابی ݙیسے۔ اوں توں بعد جتنا وی قوم دے جتنا وی دوست ہن، مستوئی، گماݨی، خان، بھٹی، بلوچ، درگوچے، گبول، لسکاݨی، کھرل برادری دے، بھٹہ برادری دے، چانڈیہ برادری دے، رند برادری دے، جتنے وی برادریاں دے، ڈوگر برادری دے، جتنے وی برادری دے جتنے وی لوگاں نے اڄ ملک ظفر کھرل صاحب کوں سپورٹ کیتی ہے، میں انہاں سارے دوستیں دا ہک واری ول تہہ دل توں شکریہ ادا کریساں۔ دوستو، وسدے رہو، ایویں ہی گپ شپ تھیندی رہوے، ایویں ہی فیس بک دے الیکشن تھیندے رہون تے کامیابیاں اللہ پاک ݙیندا رہے۔ دا ہے سہارا، فیصل کھرل سرائیکی۔